يوق، ئاشۇ. بۈگۈن سۆزلەيدىغىنىمىز ماۋۇ. قېنى ما شىمشىم؟ مۇئەللىم، شىمشىم ئاغرىپ دوختۇرخانىدا يېتىپ قاپتۇ. ھەي. نېمە بوپتۇ؟ سائەت 00دىن كېيىنلا شىمشىم ۋاڭ يايۈننى ئېچىپ، ئۇ ئىمولىشىپ، باشقىلارنىڭ ئازابلىق ناخشىسىنىڭ تېگىگە «ئەيچىڭ سودا، فېنشو مادا» دەپ پىڭلىن قىلىدىكەن. تېخى ئايىغىدا ئاجىغان يۈرەكلىمۇ بار. مۇئەللىم، مەنچە ئۇ يىيۈجېڭ بولۇپ قالدى. نېمە ئىش قىلىسىلەر؟ ھېكايە فىلىمدەك گەپ قىلىسىلەر. ئالدىرىماي تۇرسىلا! يەنە ئۆز قاتىدۇ. ۋاي يا، ئۇ يالغان خامۇشلۇق كېسىلى بولۇۋالغانلىق ئۇ. ئۇ خامۇشلۇق كېسىلى بولۇش ئۇنداق ئاسان ئىش ئەمەس ئۇ. ھەممە جىق كۈيلەر مۇشۇنداق يالغان خامۇشلۇق بولۇپ، ما ھەقىقىي خامۇشلۇق كېسىلى بولۇپ قالغانلىقىغا كۆڭۈل بۆلىدىغانلارمۇ ئازلاپ كېتىپ بارىدۇ يېقىندىن ياقى. نۆلوغۇسلام يىغلاپ، ۋاڭ يايۈننى پىڭلىن قىلىپ. بۇنى ۋاڭ يايۈن خامۇشلۇق ئۇنىۋېرسال كېسىلى دەيمىز. مېڭىڭلار، مەن ئۆزۈم ئوڭشايمەن. دەرس ئۆتمەمدۇق مۇئەللىم؟ ئۆتۈلمەيدۇ. ئو، ھەدە، ياخشىمۇسىز؟ ۋا، سىلەر مېنىڭ مالىڭ تاسما ئوغلۇمنىڭ ئاقماس مۇئەللىمى ۋە ئۇنىڭ دەلتە ساۋاقداشلىرى ئىكەنسىلەرغۇ. كېلىڭلار، كېلىڭلار، ئوغلۇمغا بېقىڭلار. شىمشىم، بىز سېنىڭ ۋاڭ يايۈن خامۇشلۇق كېسىلى بولۇپ قالغانلىقىڭنى ئاڭلاپ، ئالايىتەن سېنى يوقلاپ كەلدۇق. ھەمدە ساڭا مۇزدەك ئاغاچ كەلدۇق. ۋا، رەھمەت سىلەرگە. سىلەر نېمە دېگەن ياخشى، ھە؟ مەن سىلەردىن بەك مەمنۇن بولدۇم. ئوجو، ئۇنىڭ رەڭگى ئۆچۈپ كەتتى. سىلەر مۇشۇنداق تايىنى يوق ئىچىملىكلەرنى ئىچكىچە ئېتىزلىققا بېرىپ مېۋە يېسەڭلار بولمامدۇ؟ ھە؟ ۋاقىت توشتى. ئۇنىڭ كېسىلى يەنە قوزغالدى. ھەدە، خاتىرجەم بولۇڭ. بىز سىزگە ياردەملىشىپ، ئۇنى داۋالايمىز. بەزىلەر 8 يېشىدا ئۆلۈپ بولغان. 80 يېشىدا كۆمۈلدى، خالاس. بەزىلەر 8 يېشىدا كۆمۈلدى، لېكىن 80 يېشىدا ئاندىن ئۆلدى. ھا؟ مەن بىلدىم، بىز پەقەت مۇشۇ قايغۇلۇق كەيپىياتنى بۇزۇپ تاشلىساقلا، شىمشىم خامۇشلۇق ھالىتىگە ئۆتەلمەيدىكەن. نېمە دېگەن قالتىس ئامال بۇ؟ ھېچقانداق سەۋەبسىزلا يۈرىكىم مۇجۇپ ئاغرىپ كېتىدۇ. مەن ئويلايمەن، ئۇ سوقۇشتىن توختىغانمىدۇ؟ خۇددى بۇ تىمتاس دۇنياغا ئوخشاش. مەن بۇ يەردە سېنىڭ دوختۇرخانىغا بېرىپ، شىنديەندۇ ئىشلىتىپ بېقىشىڭنى ھەمدە يۈرەككە بىچاۋ سېلىپ بېقىشىڭنى تەۋسىيە قىلىمەن. ئۇ كەتتى. ئەمما ئۇ ماڭا دېدى، بەختلىك بول دەپ. خۇددى بىر بۇلاڭچى سېنىڭ بارلىق پۇلۇڭنى ئوغرىلىۋېلىپ، ساڭا دېدىلەركى، گۇڭشى فاساي. ھا؟ ئۈنۈمى بولۇۋاتىدۇ. بىز داۋاملاشتۇرايلى. سەن بىلەمسەن، زىراپە قەھۋە ئىچكەندە قورسىقىغا بېرىپ بولغۇچە ئۇ سويۇپ كەتتى. زىراپە ئاچاڭنىڭ قەھۋەسىنى ئىچەمدۇ؟ بىر يۇتۇم سۇ ئىچتىم. سۇ مۇزلىدى. يۈرەكمۇ مۇزلىدى. زىراپىمۇ قەھۋە ئىچكەن يەردە، ئەمدى سەن شوتاڭچى نېمە دەپ مۇزلۇق سۇ ئىچىپ قالدىڭ؟ مېنىڭ ئاپام يوق. ئۇ 6 ياش ۋاقتىمدا راك كېسىلى بىلەن تۈگەپ كېتىپتىكەن. بۇ دۇنيا نېمە دېگەن ياخشى. ئەمدى كېلەركى ئۆمرۈمدە كەممەيمەن. نېمە دېگەن ئېچىنىشلىق؟ نېمە دېگەن قايغۇلۇق؟ نېمە دېگەن ھەسرەتلىك؟ نېمە دېگەن؟ نېمە دېگەن؟ Excuse me? نېمىشقا دېڭىز سۈيى تۇزلۇق؟ كۆز يېشىمۇ تۇزلۇق. سۈيدۈكمۇ تۇزلۇق؟ ھا؟ ھازىرقى بالىلارنى زە. ئادەم بولۇپ تۆرەلگىنىمدىن قاتتىق پۇشايمان قىلىمەن. سېنى تۇغقىنىمدىنمۇ مەنمۇ شۇنداق پۇشايمان قىلىمەن. مېنىڭ ئوغلۇم ياشاپ بەك ھېرىپ كېتىپتۇ. مەن قارار قىلدىم. ئەتە ئاچىقىپ ئۇنى كۆمۈۋېتەيلى. بىز قوشۇلىمىز! مەن ئىشىنىمەنكى، ئۇخلاشتىن بۇرۇن كۆز ياش بىلەن ياستۇقنى يول قىلسا، چۈشىگە بىپايان دېڭىز كىرەرمىش. نەم ياستۇق باكتېرىيە ھەم كاناي قۇرتلىرىنىڭ ئەڭ كۆڭۈلدىكىدەك ياشاش ماكانىدۇر. يۈزدىكى نازۇك تېرىلەر زىيادە سەزگۈر پەيدا قىلغۇچىلارنىڭ تەسىرىگە بەكرەك ئۇچرايدۇ. شۇڭا ياستۇق قېپىڭنى ۋاقتىدا يۇيۇپ تۇرۇشۇڭ كېرەك. يىغلىما. نەتىجەم بارغانسېرى ناچارلىشىپ كېتىۋاتىدۇ. باياتىن تەكچىدە بىر قاپ تاماكىنى چەكتىم. بىر بوتۇلكا ئىچتىم. دېرىزىدىن پەستە كېتىۋاتقان كىشىلەرگە قاراپ، مەندە مۇنداق بىر ئوي بولدى. ياكى بولمىسا سەكرەپ. ئاندىن سەن ئۆيگە قايتىپ بارغىنىڭدا داداڭ دېدى. نېمانداق مۇنداق كەچ كېلىسەن؟ ھەمدە سېنىڭ بەدىنىڭدىن چىققان تاماكىنىڭ پۇرىقىنى بۇرىدى. ھەمدە كېچىچە دۇمبالىدى. پادىچى يىگىت توقۇمىچى قىزنىڭ ۋەسلىگە يېتەلمەي، تاماكىدىن بىرنى ئېلىپ چېكىدۇ. ئۇ ئەرشتىن پەرشكە قاققان تاماكىنىڭ كۈلى دەل ئاقا يۇلتۇزنىڭ ئۆزى شۇ. قۇيرۇقلۇق يۇلتۇز كومېتىلارنىڭ پارچىسىدىن شەكىللەنگەن. كومېتا سۇ، ئاممىياك، مېتان، ھىدروگېن، ئازوت، كاربون تۆت ئوكسىدلاردىن تەركىب تاپقان. كومېتا يادروسى بولسا مۇز ھالەتتىكى سۇ، كاربون تۆت ئوكسىد، ئاممىياك ۋە توزان دانچىلىرى قاتارلىقلاردىن تەركىب تاپقان. زوق-شوخ بىلەن بىر مۇنچە سۆزلىدىم. لېكىن ماڭا قايتىپ كەلگەن ئىنكاس بولسا بىر چىراي ئىپادىسى ياكى ھە، ھىم، شۇنداقمۇ ۋە ياكى ئالدىراش. شۇڭا مەن ھېچقاچان يىدوڭ ليەنتۇڭنىڭ كېفۇسى بولۇشنى ئويلىشىپ باقمىغان. ھا؟ دېيىشىنىڭمۇ شۇ. لۇشۈن ئەپەندىنىڭ ئەنە شۇ گېپىگە مەن شۇنچىلىك ئامراق. زېرىككەندە مۇزدەك ئىچىڭ. مەن ئۇ گەپنى قىلمىغان. تەنەپپۇس ۋاقتىدا يالغاندىن ئۇخلىغان قىياپەتتە كىرىۋالغانلار نەقەدەر يېگانە، ھە؟ مەن ھەجەپ بەك تاتلىق ئۇخلايمەنغۇ. مەن سېنىڭ ئىسمىڭنى تاماكىغا ئويۇپ، ئۆپكەمگە سۈمۈرۈپ كىرگۈزۈۋەتتىم. يەنى يۈرىكىمگە ئەڭ يېقىن جايغا. تاماكا چەككىنىڭنى بىر بىلىپ قالايچۇ، كۇسپۇرۇچ. سەن بىلەمسەن؟ بىلمەيمەن. ھەر قېتىم بىر بېلىق بىر تامچە كۆز يېشىنى ئاقتۇرغاندا، ئاندىن دېڭىز پەيدا بولغان. سېنىڭ مۇنۇ گېپىڭنى بىيولوگىيە خانىم ئاڭلاپ قالسا، پاچىقىڭدا چاقىدۇ. ياش ئېقىش، ياش بېزىنىڭ كۆز قارىچۇقى ھەم كۆز قاپىقىنى نەمدە غەيرىي بۇيۇملارنى چىقىرىۋېتىش ئۈچۈن قىلغان سۇيۇقلۇق ئاجرىتىش ھەرىكىتىدۇر. بېلىقلار سۇدا ياشايدۇ. ئۇلارغا نە ياش بېزىنىڭ ھاجىتى ھەم ياش بېزىمۇ يوق. ھا؟ كېلەر قېتىم سەن بېلىقتىن بىرنى سېتىۋېلىپ، ئۇنىڭغا كورېيە تىياتىرى قويۇپ بەر. قېنى، قايسىڭلار ئاۋۋال يىغلايدىكەنسىلەر؟ سەن دەپ باقە. ئاپتاپپەرەس ئۇ قۇياش يوق كېچىنى قانداقمۇ ئۆتكۈزە؟ مەن بىرەر كۈنى ئاپتاپپەرەسكە ئايلىنىپ قالغاندا، ئاندىن ساڭا دەپ بېرەي، ھە؟ قانداق قىلىدىغىنىنى مۇنۇدىن ئاڭلا. كۈن نۇرىدا ئاپتاپپەرەس يوپۇرمىقىدىكى خلوروفىل بىلەن نىكوتىنامىد ئادېنىن دىنۇكلېئوتىد فوسفات سۇنى ترىفوسفورىدىن نۇكلېئوتىد ھەم ئوكسىگېنغا پارچىلايدۇ. كاربون 4 ئوكسىد بىلەن رىبۇلوزا دىفوسفات ئېنزىمنىڭ تەسىرى ئاستىدا گلىتسېرالدېگىد ترىفوسفاتقا ئايلىنىدۇ. گلىتسېرالدېگىد ترىفوسفات بولسا ATP دىن ئېنېرگىيە سۈمۈرۈپ، يەنە رىبۇلوزا دىفوسفاتقا ئايلىنىدۇ. شۇنداقلا كېچىدە ئىشلىتىش ئۈچۈن ئېنېرگىيە ساقلانغان ماددىلارنى ھاسىل قىلىدۇ. بىلدىڭمۇ؟ دۇنيادىكى ھەر بىر ئاق كۆڭۈل كىشىنىڭ ئۆزىگە تەۋە ھەقىقىي مۇھەببەت تاپالىشىنى ئۈمىد قىلىمەن. دۇنيادىكى ھەر بىر زىخ پىشقان كاۋاپنىڭ ئۆزىگە تەۋە چىش ئارىلىقىنى تاپالىشىنى ئۈمىد قىلىمەن. ئۈمىدسىزلىكىم يىغىلىپ بولسا، ئاندىن مەن كېتىمەن. سېنىڭ دەۋاتقىنىڭ مېنىڭ پورتمالىمغۇ؟ كۆز يېشىنىڭ بىر قارىچۇقتىن يەنە بىر قارىچۇققا سىرغىپ چۈشۈپ، ياستۇقنى ھۆل قىلغان ھېسسىياتىنى سەن بىلەمسەن؟ ئۇنى بىلمەيدىكەنمەن، لېكىن ئوسۇرىمەن دەپ ئاۋايلاپ تۇرۇپ، يەنىلا پىتتىدىن چىچىپ سالغان گەنجۈەننى مەن بىلىمەن. ئاپا، ئاپا، مەن سىزنىڭ ياخشى ئوغلىڭىزغۇ. مېنى كۆمۈۋېتىشكە قانداقمۇ كۆزىڭىز قىيسۇن؟ نېمە ئۇ ۋاڭ يۈن خامۇشلۇق ئالامىتى؟ مەن پۈتۈنلەي ساقايدىم. ئەگەر سېنىڭ دېگىنىڭدەك ساقىيىپ قالغان بولساڭ، بوپتۇ، مەنمۇ سېنى كۆمۈۋەتمەي. لېكىن ئېسىڭدە بولسۇن، ھەر كۈنى ئۈچ ۋاق مۇزدەك ئىچكىن. 2-3 كۈن قاراپ باقامدۇق يە. بۇ لىڭتاسمىنى ئاچىقىپ كۆمۈۋېتىڭلار. بىز قوشۇلىمىز.